لا سيلا ولا واسمك ما ديتنيش جميت الياوت لازم ناكل الياوت. دوزيامون جيت اليوم باش نحكي على لا سيتواسيون كو في لي ستوديون اجوردي دون نوتر سوسيتي. الطلاب يعانون من مشكل البيداغوجيا التي تنقص في الاقسام. سيتادير le problème qui se pose aujourd'hui, c'est que nos revendications ne sont pas écoutées de manière surhumaine par les sociétés socio-écologiquement adverses. Merci. Hey, imagine. Alors, pour sérieusement, toute sérieuxité, je suis venu ici pour faire une annonce de mariage. Sérieusement, je cherche une fille. ما تبصي on peut se reconnaître. انا اكيد نيميرو التليفون اعطيني نفس الاخر نسيح حتى نقبضك. سي با لا بين. الوغ انا جو سوي كيلكان دو طريز اوفير ديسبير. طريز اوفير ضربوني بالحجره هنايا شوي طريز اوفير. الوغ نحوس على وحده نورمال صغيره قصيره طويله مهبوله ما عندهاش نورمال نورمال. المهم عندها دوبل ناسيوناليتي عيط من هاد المعيشه. Alors, ouais, c'est Katia, je me présente, 19 ans, enfant, 1, 2, 3, 4, ouais, ça fait 19 ans, ouais. Alors, j'ai 19 ans, je suis encore au lycée, je refais mon bac, le bac, ouais. C'est pas mon truc en tout cas. Moi, mon truc, c'est la musique, mais mes parents me comprennent pas. Qu'est-ce qu'il a le vieux à me regarder comme ça? Pourquoi tu me mates? Ouais. Ça m'a juré, moi je m'en fous. Et lui, l'autre, il est un peu mignon, mais normal. Ouais, et l'autre là, sa bouche à fa, ou je sais pas comment elle s'appelle. Alors moi, ce qui m'intéresse, c'est la musique, et puis j'adore Facebook. J'ai 3224 amis sur Facebook. Et ce que j'aime, c'est la musique. Je vais vous chanter un truc. Goodbye, my love. Goodbye, my friend. Ça vous plaît pas? Je change. En arabe, t'as dit, toi, l'animateur. Alors, ya meknina zin, ya kahlainin. Ouais, en kabyle, je sais un truc en kabyle, voilà. يلا القلب العالم يلا غتي والنيم يلا القلب غانم. Ouais, c'est bon. Ça vous plaît pas? Ouais. Alors je me casse. السلام عليكم. نخدم نفسي الشيخ المسحوق. خدمت شعبي بزاف يا اخو. يا مات زمان يا اخو. ونجيب لكم واحد الاستخبار صغير برك يا اخو. جرعت من مرار كيزان وكليت الظلمة في الودان. القلب اللوز الكثير جيري بلال في برج الكيفان. راني نبحبح شويه اسمحوا لي. السلام عليكم. خير عليكم. نقدم روحي عالجية، 25 سنة في عمري. حبست القراية سنة ثانية في جدول الضرب. قال لي بابا القراية نتاع الدنيا خير من القراية نتاع ليكول، وقال لي في ليكول كاين الولاد. انا جيت نحوس على راجل، المهم يكون راجل
بابا عنده البونسيون. انا نحب بزاف فرانسيس كابريل ومحمد علاوه. بقاو على خير. الخير عليكم. C'est Madame Belgantouche, 45 ans, chef d'entreprise. J'écris des livres de recettes. Elle est à la radio, ce sera le 7e ou le 8e ou le 9e, je sais pas trop. Alors, je cherche un mec qui soit parfait. Fdar, barra, يدير كلش. Mais je sais que je vais jamais le trouver. Alors c'est pour ça, comme je suis à les recettes, سيداتي. Première recette à madame, le gommage. كيفاش ديري الجوماج باش تقومي كاع لي فوت تاع الفيزاج تاعك يا مدام. تجيبي لا غوم يا مدام، تجيبي زوج كراطن تاع لا غوم و10 كيلو تاع اللوز بيان سور، تغليه في الماء مدام بيان يتغلى، اون لو لاس ميجوتي، ومن بعد ترمي هذاك اللوز بيان سور، تخلي غير الماء مدام، الماء اللي عنده هذاك الوغ الماء داخلو لا غوم مدام، وتحطيه على الفيزاج تاعك مدام، تقومي كاع يعني لي بوين نوار كاع، راجل حتى راجلك تقدري تقومي كومبليتمون يديسباري. Une autre recette très simple, sauté de veau à la bolognaise. Alors sauté de veau à madame سهلة بالبزاف. تجيبي عجل صغير هكذا مدام باش تربيه تحت عنايتك مدام، يعني تحت الرعاية السامية تربيه تخي بيان مدام. لازم يكون يعني مربي هكذا مدام، وديري له سبور بشويه مدام، ينقز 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 مدام كي يوصل يعني شامبيون دالجيري ولا ديري له deuxième étage par exemple, il sautait, il monte bien sûr normalement. Hadek il sautait de veau. La sauce bolognaise, madame, c'est très facile. La sauce bolognaise, جيبي les boulons, madame, qui, comme son nom l'indique, 1 كيلو نتاع لي بولون تاع الدوز مدام، تغليهم مليح هكذا، تخرج لا صوص بولونيز وتدخلي العجل هذاك داخل لا صوص بولونيز هكذا. كملت لي بتيت زانونس، بقاو على خير. ميرسي تري جونتي. اللي راني فرحان كاع على بالك، عارف علاه لا روسات راح تطلع. الوغ خلاص غير نادير بيس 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 سلامة، طلع على خير، باي باي. لا تقولوا كلمة. أثمان دائما. Non mais vraiment on a passé un bon moment. Les annonces